میں جہلم تقریر کرݨ ڳیا تے نال ہک بندہ آن ٻیٹھے، میکوں پتہ ہا بھئی اے ایویں۔ او میکوں چیک کرے ٻیٹھا، جعفر صاحب، مڑ تساں ہی تقریر کرݨ آئے ہو؟ میں کہیا جی ہاں۔ آکھے مڑ اے ݙساؤ حسین کون ہے؟ میں آکھے جیندے سامݨے صبر ہتھ ٻدھ کے کھڑے تے آکھے میں ہر ڳیاں، توں جیت ڳئیں، او حسین ہے۔ آکھے اچھا سئیں۔ میں آکھے جی ہاں سئیں۔ آکھے ول قاسم کیکوں آہدن؟ میں آکھے سئیں جیندے سامݨے مکنے، ڳانے، سہرے پچھوں تے تھی ونڄن، اوکوں قاسم آہدن۔ آکھے اچھا سئیں، اچھا اکبر کیکوں آہدن؟ میں کہے اکبر اوکوں آہدن جیکوں ݙیکھ کے مصطفیٰ یاد آ ونڄے، اوکوں اکبر آہدن۔ بھئی جیڑھے ٻولیندے ٻیٹھے وے، تہاݙی عظمت کوں سلام ہے، قرآن دی قسم ہے، او جوں کھلدا ہے تے میں وی کھلدا آیاں۔ او آکھے ہے سئیں، حسین دا پتہ لڳ ڳئے، اکبر دا پتہ لڳ ڳئے، قاسم دا پتہ لڳ ڳئے، ذرا اے تاں فرماؤ اصغر کیکوں آہدن؟ میں کہے اصغر اوکوں آہدن جیڑھا اپݨے قد کنے وزنی تیر جھلے تے جھل کے مسکراوے، اوکوں اصغر آہدن۔ ہائے، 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 سبحان اللہ سئیں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ولا اوں سوال کیتے، تہاݙے ہتھیں کوں سلام، تہاݙی داد کوں سلام۔ زندگی دا کوئی پتہ کائنی، ول ملوں تے بھاویں نہ ملوں۔ حسنین رضا، او وت آکھے، اچھا اے تاں ٹھیک ہے، حر کیکوں آہدن؟ حر کیکوں آہدن؟ رفیق جامی، ول میں اوندی اکھ اچ اکھ پاتی ہے، میں کہے جیڑھا فجر ویلے یزیدی ہووے تے ظہر دی نماز کنے پہلے حسین کنے جنت the ticket گھن کے جنت وڑ ونڄے، اوکوں حر آہدن۔ شاباش، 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 شاباش۔ ول میں کیویں پڑھاں؟ اڳلا جملہ آئے تے میں اوندا سافٹ ویئر ایویں اپ ڈیٹ کیتے کہ کمال۔ او آکھے ہے سئیں، ول غازی کیکوں آہدن؟ میں آکھے اے ݙسا یزیدی فوجی کتنا ہن کربلا وچ؟ آکھے 28,000۔ میں آکھے 28,000 فوجی جا اکھیں کتنا ہن؟ او آکھے مولوی بادشاہ، ہر بندے جا تاں ݙو اکھیں ہوندین۔ 28,000 فوجی ہن تے 56,000 اکھیں تھی ڳیاں۔ ہݨ ٻولو ڈائنا موڑ والے تے بھاویں نہ ٻولو، میں آہدا پیاں۔ میں آکھے ہݨ سوال کر۔ آکھے غازی کیکوں آہدن؟ میں آکھے جیڑھا 58,000 یزیدی اکھاں دی نیندروں اݙا ݙیوے، اوکوں غازی آہدن۔ ہاں، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین۔ نعرہ حیدری، علماء اہل سنت۔ سر مقرر کریا، مقرر کیا، مقرر کیا، مہربانی۔ جیڑھا 58,000 یزیدیں دی اکھیں وچوں نیندر کڈھ گھنے، اوکوں غازی عباس۔ جیندے واسطے دریائے دجلہ دا پاݨی ترسدا رہ ونڄے، بھئی اے پیوے، اوکوں غازی عباس۔ میں اڳلا جملہ نہ پڑھاں، میݙے بھرا آکھے ول پڑھ، توں ہنج روک، میں پڑھدا پیاں۔ میں آکھے توں میݙے کنے پچھدیں، توں سمجھدا کیا ہیں؟ اساں اعلیٰ حضرت دے نوکریں کوں نبی دی آل دی تعریف نہیں آندی؟ اساں قاعدے تے کلیے وچ کرے۔